راح نستمر اليوم ويا الانتي مايكروبيال ايجنتس. In the last lecture you had learned some terms and concepts about antimicrobial drug therapy, and today you will be know how can the microbes develop antimicrobial drug resistance. So, after the end of this lecture, you will be able to know some principles of antimicrobial resistance, able to describe mechanisms of action of antimicrobial drug resistance. هذه هنا نضيف ال resistance عليها mechanism of antimicrobial drug resistance. And know the genetic basis of antimicrobial drug resistance, how genetically encoded, as you will be know that some microorganisms able to develop resistance to antibiotics through a mutation on chromosome, other are plasmid mediated resistance, or maybe transposon mediated resistance. All these will be explained in this lecture. Antimicrobial resistance. The understanding of mechanisms and the spread of antimicrobial resistance is regarded as being and solving this problem. Antimicrobial resistance is a growing problem in the population, in the community. As you know, after the discovery of penicillin about 1940s, and the problem of antibiotic resistance was arising about 60s of the last century. The first isolates of antimicrobial drug resistance were discovered and followed by appearance of multiple drug resistance. That means some microorganisms may be resistant to penicillin, but other may be resistant to more than one drug. For example, penicillin, streptomycin, kanamycin, chloramphenicol may be resistant to four or five different classes of antibiotics. And this is an important problem and create a great risk on public health. فحتى نعرف يعني شلون نقدر نتعامل ويا ظهور المقاومه المضادات يعني وجود مايكرو اورجانيزم نسميها سوبر باج ريزيستنت تو انتي مايكروبيال ايجنتس مثل ما تشوف بالصوره هذه. هاي البكتيريا تسلم اختها البكتيريا تقول لها هذا السلاح اللي تقدر تقاومين به الانتيبايوتيك مثل البنسلين اللي هي الجين المسؤول عن إظهار المقاومة للبنسلين واللي راح نتعرف عليها إن شاء الله بهذه المحاضرة. So, there are five major mechanisms for bacterial resistance to antibiotics. There are five major mechanisms that can be developed by bacteria to resist the action of antimicrobial drugs. فراح
نمر عليهم واحدة واحدة بشكل سلس وبسيط، نتعرف عليها وناخذ example على كل واحدة منهم. First is called the drug inactivation. يعني the antibiotic is inactivated, modified بحيث ما يقدر يشتغل. شلون تتم هاي العملية؟ Bacteria produce enzymes that inactivate the drug. صنع في الإنزيم معين يكسر لي أو يحطم لي الجزء الفعال بالأنتيبيوتيك. إكزامبل عليها مثل إيش نشوفها بالواقع، أنه أدي الأدوية قلنا البنسلين وجماعة نسميها بيتا لاكتام دراج، بنسلين وسيفالاسبورينز. فالمايكرو أورجانزم ديفلوب سيرتين إنزيم كولد بيتا لاكتاميز، وجماعة نسميها بيتا لاكتاميزز، that can inactivate penicillins and cephalosporins. اثبطهم، تحطمهم. Shown by cleaving beta-lactam ring of the drug. هذا الدراج هو الاكتف فورم هو البنسلين. هاي البيتا-لاكتام رينج. فالمايكرو اورجانيزم مثل ستافيلوكوكاي على فرض على سبيل المثال produce enzyme penicillinase. هذا البنسلينيز راح يجي على هذا البيتا لاكتام يكسر هاي الرينج. من كسرة هذا الرينج مال البيتا لاكتام ما راح يقدر يشتغل ويشلب البنسلين binding protein ويثبط عملية ال cell wall synthesis. فما يثبط لي cell wall synthesis. إذا inactivation of a drug like penicillin by penicillinase enzyme that cleaves a portion of the beta-lactam ring and renders the antibiotic inactive. الطريقة أو الميكانيزم الأخرى decrease membrane permeability to drug. احنا نعرف أنه cell membrane وظيفته هي selective permeability، يدخل ناس ويمنع ناس. شفنا أنه هذا الانتيبيوتيك هو يدخل بسلاسة وبراحة لي الخلية البكتيرية، لذلك استخدمناه. اللي راح يصير انه هاي المايكرو اورجانيزم لما تريد تصبح ريزيست الى ديكريز بيرميابيلتي، ما تخليه يدخل، تغير السيرفس ريسبتور الموجودة على السطح بحيث ما تسمح، يعني البروتينات الموجودة بالممبرين تسوي بها موديفيكيشن، ما تسمح بدخول الدراج، ما تكسره ما تحطمه، لكن شو نوت الاو تو has access to inside the cell. Example عليها resistance to polymyxin. شوف هذا الدراج normally اكو surface receptor مالته يدخل to inside the cell polymyxin. لما تصبح الميكرو اورجانيزم polymyxin resistant هي راح تغير شكل ال surface receptors، يعني البروتينات اللي على السيل ممبرين تبدا تغير بيها، وبالتالي ال انتي مايكروبيال دراج راح يجي البوليمكسين ما يلقى الشانل اللي يمر من عندها into the internum of the cell، وبالتالي the receptor that transport the drug is altered so the drug cannot enter the cell. هذه the second mechanism. The third mechanism is activation of drug pumps. Bacteria actively export drugs. شنو معناها؟ الدراج هذا الانتيبيوتيك فرضنا على سبيل الفرض تتراسايكلين، ناخذ مثال تتراسايكلين هاي الريسبتور موجوده مالته ودخل من عندها انتو ذا سيل، انتر ذا سيل، دخل الى الداخل. المفروض يتجمع بالداخل بتركيز معين حتى ياثر على البروتين سينثيسيس. المايكرو اورجانيزم اللي بيكم ريزيستنت تو تتراسايكلين ما تخلي يوصل التركيز المضبوط. ليش؟ يعني عندها بامب نسميها E-flux pumps. E-flux pump تجي تضخها من الداخل لوين؟ للخارج، يعني يدخل نورمالي وتستلم المضخات اللي عندها وتضخ للخارج. شلون؟ احنا من نصير عندنا امطار غزيرة فيدخل لك للبيت في المطر وانت حاط مطر داخل البيت والصندة مطلعها لبرا وتشفط المي وتطلعها الى الخارج. بالضبط هاي الفكره مال البكتيريا. فبكتيريا actively export drug through efflux pumps of for tetracycline.
عادة ما يكون هو عبارة عن specialized membrane proteins are activated and continually pump the drug out of the cell. طبعا هذه المكاتب عليها الاطلاع معناها مطلوبة تلحفظ. The fourth mechanism is the microorganism able to alter target to drug. When drug, well, the target of drug, for example, قلنا مثلا يشتغل على الرايبوسومز على 30 اس او على ال 50 اس مثل ما اخذنا سابقا فيما يخص الفرامايسين مثلا يشتغل على ال 50 اس. فهنا بكتيريا synthesize modified targets against which the drug has a reduced effect or not effective absolutely. For example, مثال عليها erythromycin resistant bacteria having an altered receptor on the 50S subunit of the ribosome. وبالتالي لما يجي ال erythromycin ما يلقى الريسبتر مالته على الريبوسوم فما يقدر يرتبط, so cannot inhibit protein synthesis. Change in drug binding site. هذا الإثرومايسين كان يجي يرتبط هنا مكان مثلث يتطابق وياه, غيرته سوته بشكل آخر من يجي ما لقى ريسبتر, شكلها تغير, هي موجودة لكن شكلها تغير, modified, alter the target of drug. So the binding site on target اللي هو الرايبوسوم مثل ما قلت هنا هالمثال is altered, so drug has no effect. وبالتالي الانتيبايوتيك ما يقدر يأثر في اللي يشتغل على الرايبوسوم, ما يقدر يأثر اللي يشتغل على المسنجر ار ان اي, ما يقدر يأثر مثلا, وبالتالي المايكرو اورجانيزم كان grow, multiply and survive although you use antibiotic, رغم انه انت دا تستخدم الانتيبايوتيك. The last mechanism by which bacteria can compete the action of antimicrobial agent is the use of an alternative metabolic pathway. نرجع إلى مثالنا السابق مال السلفا and the trimethylamine. خلي أذكركم بأنه أنا عندي كان مركب compound اللي هو تذكرون اسمه بابا بارا امينو بنزويك اسيد. هذا في مسار ايضي ينتج لي بالنهايه قلنا شنو فوليك اسيد. فالمايكرو اورجانيزم يمر باكثر من ستيب انه يحول البابا الى داي هيدروفوليك اسيد وبعدين الى تترا هيدروفوليك اسيد وبعدين يصير فوليك اسيد. فبالخطوات الاولى راح يشتغل الدراج اللي يكون انالوج لل بابا اللي هو السلفانامايد, وممكن بالخطوة الثانية يجي دراج آخر الترايميثوبريم, وبالتالي يمنع تكوين مثلا التتراهيدروفوليك أسيد وبالتالي ما يصير عندي فوليك أسيد. في المايكرو أورجانيزم أصلا راح تطفر هاي العملية كلها وتصنع أن ألترناتيف باثوي. هذا الباثوي ما راح يمر بهاي الخطوات اللي يشتغل عليها الدراج, تقفزها باي باس يعني. So metabolic pathway bypass تقفز من المسار الأيضي إلى مسار آخر. Some sulfonamide resistant bacteria use performed folic acid instead of synthesis of it. بدل ما كانت تصنع الفوليك أسيد من هذه تشتري فوليك أسيد جاهز من الاكستراسيلولر سبيس اللي جاي يجي لليوكاريوتيك سيل وتدخلها في مساراتها الايضيه وتبدا تصنع شو تريد بيورين بايريميدين سم امينو اسيد تبدا تصنعها من البيرفورمد فوليك اسيد انستيد اوف سينثسايز ات. ذا دراج هاز بلوكت ذا يوجوال ميتابوليك باث واي اللي هو هذا اللي حكيت عليه جرين, سو ذا مايكروب سيركمفنتس ات باي يوزينج ان الترنت. وبالتالي ذاك البلوكت ما راح يأثر, فان بلوكت باثوي ذات اتشيفز ذا ريكوايرد اوتكم تطفر الى مسار اخر, اما تاخذ مصنع او تصنعه بطريق اخر
وتصنع انزيمات جديده ما ياثر عليها الانتي مايكروبيال ايجنت. في مثال هذه قلنا السلفانامايد ريزيستنت the bacteria use performed folic acid instead of synthesizing it. Okay. Now, you need to know what is the genetic basis of development of antimicrobial resistance. الميكرو أورغانزم تظهر هاي المقاومة، لكنه شنو الأساس الوراثي الجيني؟ هل هي صفة تتوارث من الآباء إلى الأبناء؟ هل ممكن الأنواع المتشابهة أو المختلفة من البكتيريا تتبادلها ما بيناتها؟ يعني هل هنالك vertical transmission؟ وهل هنالك horizontal transmission؟ or both or what؟ or maybe it is phenotypic character only تظهرها لكنه ما تورثها. فخلينا نشوف، نقول انه most the traits of antimicrobial drug resistance are genetically inherited or genetically coded. هي مسيطر عليها جينيا وتورث. Also the antimicrobial resistance either chromosomally mediated or extra chromosomal mediated drug resistance. بعد مو بس انه هي مسيطر عليها جينيا وتورث، هي اما تكون يعني coded on chromosome, encoded on chromosome or extra chromosomal. فراح نجي ناخذ فكرة بسيطة short notes on chromosomal resistance. منقول انه هاي الصفة مشفر إلها كروموسوميا، معناها شنو؟ معناها اكو جين موجود على الكروموسوم، هذا هو ابنورمال. البكتيريا المقاومة تكون عندها هذا الجين الابنورمال، بينما البكتيريا الغير مقاومة ما يكون عندها هذا الجين. يكون عندها الجين الطبيعي اللي هو ما يكود للمقاومة. إذا الكروموسومال ريزيستنس كروموسومال ميوتيشن، هي ناتجة من طفرة. Alters the structure of target of the drug. راح تبدي تغير لي بالتارجت مال الدرج اللي حكينا عليها قبل شويه، مثل بالرايبوسوم او بالمسنجر ار ان اي، or change the permeability of a drug، او تغير السيل ممبرين permeability بحيث يصبح الممبرين impermeable to drug. اذا هذه التغير بالتارجت modification او permeability هي بالغالب كروموسومال ميوتيشن، ويكون مسيطر عليها على الكروموسوم فتتورث من الأم إلى الأبناء. This kind of mutation occurs at low frequency. هذا النوع من الميوتيشن اللي هو يكون كروموسومالي يحدث بمستوى جدا واطي، يعني يقولون 1 في 10 أس ناقص 7 إلى 1 في 10 أس ناقص 9. ف very rare، يعني كل 10 ملايين خلية بكتيرية أو أكثر ممكن تطلع واحدة طافرة. زين. And usually affect one drug، وعادة يكون هاي الطفرة بجين مسؤول عن مقاومة لانتيبايتك واحد. أوكي؟ لأنه مثلا تغير بالرايبوسوم الستركتشر للأرثرومايسين، بس ما تغير على البقية، ما تأثر على البقية. مثال عليها example rifampin resistance by mycobacterium tuberculosis. بكتيريا السل واحد من العلاجات اللي إلها اللي تنطي هو rifampin أو rifampicin. فممكن المايكرو أورجانيزم يصير عندها ميوتيشن بالكروموسوم وتصبح rifampicin resistant نتيجة للتارجت موديفيكيشن، وبالتالي تغير ال RNA polymerase الشكل مالته، فما يجي يشتغل عليه ال rifampicin. The second mechanism is extra chromosomal resistance. معناها شنو؟ مسيطر عليها خارج الكروموسوم. وهنا that means the microorganism acquire new genes
خلي بالك هنا مو ميوتيشن، وإنما راح يستقبل جينات جاهزة للمقاومة لأنتيبيوتيك معين أو مجموعة من المضادات. إذن in this the microorganism acquire new genes via transfer from another species of bacteria. ممكن يستقبل الميكروأورغانزم جينات مقاومة من أنواع أخرى، يعني horizontal transfer معناها شنو؟ انتقال أفقي من نوع إلى نوع آخر أو ما بين الأنواع المتشابهة أو القريبة من بعض. إذن there are several ways for horizontal gene transfer. انتقال الأفقي مو العمودي من الأم لأبناء البكتيريا تنقسم تعطيها اللي طلعت وهكذا، لا هنا تبادل ما بين المايكرو أورغانيزمز المختلفة من species ل species، وهنا gain genes مو mutation. example عليها راح ناخذ ثلاث أنواع مهمة من الـ horizontal gene transfer. أكو غيرهم؟ إيه أكو غيرهم، لكنه بالمرحلة الحالية محتاجين نعرف بس دولة بالنسبة لكم. There are several ways for horizontal gene transfer. The first of all is called plasmid mediated resistance. هذه ينقلها البلازميد، وهي the most common mechanism of transfer of resistance. Occur through the process of conjugation، عملية الاقتران إذا تذكروها وماخذيها بالصف الأول أو بالصف السادس. الاقتران يسوي السكس بيلس، البكتيريا اللي هي نسميها الدونر سيل تكون بوزيتيف، وتنقل البلازميد من عندها إلى الخلية الريسيبيانت سيل. هنا العملية تتم بنقل الار بلازميد، والار بلازميد نقصد ب resistance بلازميد، يعني بلازميد يحمل على سطح جينات أهم ما بها هي جينات المقاومة resistant genes. إذن الار بلازميد causes أو cause drug resistance by encoding enzymes that degrade or modify the drugs، وغالبا يحمل جينات تشفر لنا الانزيمات، هاي الانزيمات شو تكسر لنا الانتيبايتك، مثل ما قطينا باول عمليه اللي مثال عليها البنسلينيز انزيمز. خلي بالك plasmid mediated resistance occurs at higher frequency than chromosomal mutations، بمستوى اعلى بكثير، 1 في 10 أس 4 يقولون ممكن تصل، ديجي 1 في 10 أس ناقص 7 إلى 1 في 10 أس ناقص 9. زين. And often affecting multiple drugs. The chromosomal gene عادة targeted one drug. هنا affected multiple drugs. عادة الار بلازميد شايل على سطحه في 4 5 جينات مقاومة، فكل واحد يشفر لي الانتيبايوتيك، فإذا معناها شايل لي مقاومة لأربع خمس مضادات. هنا الخطورة تكون أعلى ومعدل الانتقال يكون أعلى. The second mechanism of horizontal gene transfer is transduction. وأيضا أنتم تذكروها هاي الترانسدكشن، أنه أكو فد شيء اسمه بكتيريوفاج اللي هو هذا بالصورة، يجي يصيب الخلية البكتيرية ياخذ دي إن إيه من عندها، يحطها ويا الدي إن إيه مالته، ويروح يصيب لي خلية بكتيرية أخرى يحقن الدي إن إيه اللي هو من ضمن دي إن إيه الخلية البكتيرية، يروح يتكامل ويا هاي الخلية اللي هي ما كانت انتي مايكروبيال ريزيستنس، جاب لها الصفه منها الى هنا، تكامل ويا الكروموسوم مالتها او ويا البلازميد مالتها، وصارت دراج ريزيستنس. هاي العمليه ترانسدكشن، بينما الكونجيجيشن البلازميد ينتقل ما بين خليه مقترنه مع الاخرى، ذني مقترنات، فاكو قناه راح تصير هنا وراح يمر البلازميد يستنسخ ويطب ينتقل لها، هاي كان ما بها بلازميد جاب لها، فجاب لها ايضا من ضمنها صفات المقاومه مثلا اللي هنا. او بالترانسدكشن الفاج الفيروس البكتيريوفاج البلعم البكتيري يجيب لي صفه مقاومه من بكتيريا الى اخرى بعمليه الترانسدكشن. اذا ترانسدكشن اكوزيشن اوف ريزيستنس باي ترانسدكشن which is common in staphylococci. فهاي الظاهره الفاج ينقل لنا صفات مقاومه لبكتيريا staphylococci. واي الكروموسوم مالتها يحتوي مكانات من الترانسبوسوم. زين.
The third, العفو من العفو من البكتيريوفاج. Third mechanism is called transposon أو transposition. شنو transposon؟ هذا أنتم سابقا ما ماخذيها حتى نتعرف عليها على السريع. Transposon, a small piece of DNA. تبع عليه a small piece of DNA that move from one side on chromosome. Transposon قطعة صغيرة هنا على الكروموسوم ممكن تطفر من مكان إلى آخر على الكروموسوم are small pieces of DNA that move from one side on the bacterial chromosome to another تقفز من مكان إلى مكان على الكروموسوم or from bacterial chromosome to plasmid أو تقفز من الكروموسوم إلى البلازميد إذا داخل الخلية هذا يطفر يقوم من مكان إلى آخر أو من كروموسوم إلى بلازميد أو العكس وبالتالي راح يغير لي بترتيبات الجينات وممكن ينقل لي أو يستحدث لي صفات مقاومة. Transposon often carry drug resistant genes وبالتالي يشغل لي مثلا جينات كانت على الكروموسوم غير فعالة نقلها تحولت إلى شكل فعال واشتغلت المقاومة. زين أو طفر من الكروموسوم جاب البلازميد والبلازميد انتقل من خلية إلى خلية وسويت الخلية مقاومة. إذن transposon often carry drug resistant genes. Many R plasmids carry one or more transposon. هذا اللي قلت ممكن يطفر من كروموسوم بلازميد. البلازميد هو R plasmid فجاب له resistant genes والدور بلازميد يتبادل ما بين الخلايا المقترنة وهكذا. أكو طريقة أخرى ما مرينا عليها transformation مو مهمة. مو دائما تحصل بالمايكرو اورجانزم. شيء بعد اللي اريد اعرفه انه راح يسال واحد يقول يابا هاي ليش تطلع عندنا ريزيستنت بكتيريا؟ وليش تنتشر؟ وليش يصير وباء بيها؟ خلينا نمر على هذا الشيء البسيط. حقيقه سابقا يعني بالثمانينات يعني بال 1980s وبال 1990s وبال 2000 بالألفينات أيضا صارت مجموعة من الوباءات serious outbreaks of diseases caused by multi drug resistant bacteria صارت بالسالمونيلا تايفينوريا وبغيرها وتكون multi drug resistant have occurred in many developing countries as well as وكذلك صارت hospital acquired infections يعني مريض يجيبه تخليه بالاي سي يونت وحدة الانعاش هو يعاني من ذبحة من جلطة من سي في اي وورا ثلاث اربع ايام develop septicemia ويعزلون المايكرو اورجانزم يلقوها multi drug resistant وش ما ينطون انتبايتك مستجيب المريض. هذه حدثت بالدول المتقدمة والدول النامية يعني developed and developing countries إضافة إلى وباءات حدثت بال مناطق النامية دول النامية لسترينات من البكتيريا هي multi drug resistance due to what هاي ليش صارت due to the overuse and misuse of antibiotics احنا خصوصا ال developing countries عندنا overuse and misuse of antibiotics that increase the likelihood of emergence of these problems by enhancing the selection of resistant bacteria. قلنا احنا الهوريزونتال جين ترانسفير هو ينشر لنا جينات المقاومه البكتيريا الاخرى. الكروموسومال هي ميوتيشن صارت وبعدين تبدا تتورث من الام الى الابناء. خلينا نباوع على هاي الصوره. الصوره للاطلاع بس اريدك تفهمها انه هاي عندي مايكرو اورجانيزم السوداء كلها هي susceptible to drug. not drug resistant يعني معناها سسبت عندي واحدة بالعشرة والسبعة هي drug resistant لما أبقيها متعرضة إلى antibiotic بشكل مستمر الانتيبايتك ايش راح يسوي؟ راح يقتل لي كل السسبتبل كل اللي هي non drug resistant bacteria اوكي لكنه راح تبقى عندي منه drug resistant الريزيستنت بكتيريا راح تبقى زين بقي الانتيبايتك اكو يسموه انتيبايتك سيلكتيف بريشر يعني ابقي هاي البيئه اللي عايشه بها المايكرو اورجانزم متعرضه للانتيبايتك الى فتره اطول باستخدام
الاوفر يوز والاستخدام الخاطئ اسميه المس يوز راح يؤدي الى انه تبدي هاي تاخذ فرصتها وتنمو اللي هي شنو؟ الريزيستنس سترين. لما ارفع الانتي بايوتيك راح تحتل كل البوبوليشن، وبالتالي صار emergence of drug resistant bacteria، وبعدين يصير outbreak. outbreak معناها شنو؟ اندلاعات، تبدي عشرات الإصابات تنتشر بالبيئة. إذن الـ overuse and the misuse of antibiotic هو cause الرئيسي في selection of resistant bacteria. أنا عرفت genetically هي إما chromosomal إما plasmid. chromosomal يعني تصير طفرة بالكروموسوم، البلازميد horizontal ما بين الأنواع المتشابهة أو القريبة من بعض، أو حتى ممكن الأنواع المختلفة يصير انتقال ما بيناتها. لكن شنو اللي راح يؤدي إلى أنه هاي الطفرات اللي صارت تنتشر في population بهالشكل، population مال بكتيريا، وبعدين تصيبني أني population مالتي أيضا وتنتشر عندي بالهيومن being، هو الـ overuse and misuse of antimicrobial agents. هنا أنا عندي ثلاث أسئلة بسيطة. What is the genetic basis of drug resistance in mycobacterium tuberculosis؟ جاوبني واحدة من ذولا: transformation, transduction, mutation or conjugation. 2. Staphylococci acquire drug resistance by what؟ مرينا عليه: transformation, transduction, mutation or conjugation. 3. Microbial resistance to drug is acquired through what؟ conjugative, plasmid, transduction, transposon, all of these methods. 4. Bacteria developed the enzyme and beta-lactamase as a mechanism of resistance to beta-lactam antibiotics. هل هذه الكلام true or false؟ واخيرا compare between plasmid mediated and chromosomal mediated resistance. الان يا شباب